dung ya hay ya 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 dung ya hay
برحمتك أستغيث اللهم اغفر للمؤمنين والمؤمنات اللهم اغفر للمؤمنين للمؤمنين والمؤمنات اللهم اغفر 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 للمؤمنين والمؤمنات ربنا اغفر لي ولوالدي ربنا اغفر لي ولوالدي ربنا اغفر لي ولوالدي ربنا اغفر لي ولوالدي سيدنا محمد صلى الله عليه وسلم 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 سيدنا كريم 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 صلى الله عليه وسلم سيدنا جواد صلى الله عليه وسلم سيدنا جواد صلى الله عليه وسلم سيدنا جواد صلى الله عليه وسلم سيدنا رؤوف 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 صلى الله عليه وسلم سيدنا رحيم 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 صلى الله عليه وسلم سيدنا رحمة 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 صلى الله عليه وسلم سيدنا شفيع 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 صلى الله عليه وسلم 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 حق الله برحمتك استغيث ما شاء الله لا قوة إلا بالله العلي العظيم شكر الحمد لله رب العالمين شكر الحمد لله رب العالمين أعوذ بالله من الشيطان الرجيم وبفضل نصرته بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وسلم اللهم صل على سيدنا محمد وآله وأسرته بأعداد كل معلوم الله بأعداد خلقك ورضاء نفسك وزينة عرشك ومداد كلماتك أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه يا حي يا قيوم اللهم صل على سيدنا وحبيبنا وطبيبنا ورحيمنا وكريمنا وعليمنا وعليمنا وحليمنا وحكيمنا وحميدنا ومجيدنا وحفيظنا ونصيرنا وكفيلنا ووكيلنا وشفيعنا ورحمتنا سيدنا ومولانا محمد अहमद मुज्तबा मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम के वसीला जमीला से तेरी बारगाह में हाजिर है। कबूल व मंजूर मकबूल मंजूर फरमा कर तमाम उम्मत मुहम्मद उम्मत मुसलमान की बख्शिश मग़फ़िरत फरमा। जो हम तेरे नाचीज़ हकीर ज़लील कमीन गुनहगार बंदे हमें हदायत अतायत रहमत बरकत से नवाज बचा हमें नफ्स के शर से खन्नाशियत नफात बलियात रंजो गम मुसीबत परेशानी दूर फरमा। राहे मुसाफरा खैर सब दा भला सब दी खैर।
अलहम्दुल हिय्युल क़य्यूम फल्ला खैरुर राज़िकीन वल्लाहु ज़ुल फ़ज़लिल अज़ीम सुब्हान रब्बियल अर्शिल अज़ीम वल्लाहु खैरुर राज़िकीन वल्लाहु ज़ुल फ़ज़लिल अज़ीम। मेरे हादी मेरे मौलाई मेरे दिलबर मेरे जानी रूही फिदा जानी फिदा अहमद मुज्तबा मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम की सच्ची सुच्ची अलस्ती मस्ती दमी कैमी सरमदी मोहब्बत अपने महबूब सरवरे कायनात फ़ख्रे मौजूदात अहमद मुज्तबा मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम की सच्ची सुच्ची मोहब्बत या इकरामुल अकरामीन या हकामुल हाकिमीन या हल्लुल मुश्किलात या काज़िल हजात सल्लल्लाहु तआला अला खैर खल्क़िही व नूर अर्शिही व ज़ीनत फ़र्शिही व आजिज़ व ज़ुर्रियत अजमाइन। मेहरबानी की शुक्र है।